تو ڊاڪٽر رضيه سان ڳالهايو؟ ها ها، مون ڊاڪٽر سان ڳالهايو آهي. انهيء ته چيو آهي ته هينئر هاسپيٽل ۾ رش ڪونهي، توهان ڇوڪري وٺي اچو ته ان ڪيس کي ڏسي ٿا وٺون. آخر ڪهڙي ڳالهه تي مارئين؟ اوهان مون کي خبر ئي ناهي. توکي خبر ناهي؟ ڪجهه ته چيو هوندوئي نه رئيس. ماما صوفيا کي ٿيو ڇا آهي؟ ڊاڪٽر ته هتي گهر به اچي سگهي پيو. يار ليڊي ڊاڪٽر جا به پنهنجا نخرا آهن. چئي ته مصروف آهيان ڪلينڪ تي اچو. صوفيا جو ڊپريشن وڌي ويو ته مان چيو هلو اتي ئي ڏيکاري اچو. حسين صوفيا آئي آهي. ۽ ٻيو ڪير آيو؟ رئيس آيو آهي، سامان ٿو لاهي گاڏي ۾. گلابو جي ڳالهه ٻڌي ڪاوڙ اچي وئي هئي امان. نڀاڳي، اهو ته تون شڪر ڪر جو ڇورو بچي ويو، نه ته اڄ توسان گڏ مان به ويٺي جيل جي چڪي پيان ها. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.